تبع بان ديستيناسيون هونولولو. جاوا تطور طياره كوميساريه واحد ما مخلصش. L'amour en 2014. Chérie, je t'aime. Zi. Amim. Ouais. Fais ça. Snow. Goulia. Ah. Que fait un noir dans un enterrement? Que fait un noir dans un enterrement? Kézi. وقت الفطور في رمضان وانا باغي نتفرج كبور. بابا قول لهذاك الحمار يعطي لي التليكوم وانا باغي نتفرج مسلسل في ميدي ان. هاي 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 على الولد العريان اليوم غنديرو اقرا لي ما عجبوش الحال ياكلو في الكوزينه. اه ماما il est au moins t-shirt blanc. اه ماما il y a quoi à manger. اه ماما il y a plus de papier toilette. اه ماما file les clés de ta voiture s'il te plaît. اه بابا elle est où maman. Un français qui nage. Un Marocain qui nage. Amine, c'est quoi 10 en anglais? 10. Et 20? 10, 10. Et 1 million? 10, 10, 10, 10, 10, 10, 10, 10, 10. Oh, tchika tchaka la. Oh, tchika tchaka. Oh, tchika tchaka. Oh, tchika tchaka. زاز روز تفاح تفاح بنان بنان انكور زاز روز تفاح بنان زاز روز تفاح بنان ويخ بخ اه يا دي بروف دونجلي تي بو ليغ دير او بوتان مدام جو بيزي جو اكسبلوزي ما ميري لي مورت مون بير دان تيروريست مون فري دان بي دي ايل فا تو دير ان انجليش بليز زاز روز تفاح بنان خوخ دلاع سويهلة مهايا العنب الموسكا البيض الكحل بطاطا 60 خيزو 40 سلاطة ب 60 quand un mec veut plonger une fille veut plonger سخونة زيت وانا سايق اللاكونة قال لك الدبان ضرب الرايبان باش يبان الفلفلة دارت حفلة وجا الفيتة لابسة سرفيتة وما طاش دايرة طريبيشة والقصبور لابس الزبادور والسلاوي تيفرخ فاتي والحلاوي والشفرون شاد ميكروفون والجلبانة سكران وشاد الفكوس فيها تيبوس وصاحبها الخرشف فيها تيشوف والدرجة بقى فيه الحاولة فوق عز دربوكة وعشركم مبروكة زازلوز. او تي ماروكين تي بارل فرونسي او ماروك فو بالاديو شامو ازي زي فينو ان كوسكوس ستو بلي سا تفي كوا ليفي دو فوار دي فواتور اي تو. Tu sais, moi je sais dire Alhamdoulilah, Astaghfirullah, Wallah. Oui, les gens ils ont des enfants et moi j'ai un sauvage. T'as pas vu mes dioutes, tu chemises, elles poussent pas les couilles sur la table, qui sont pas tes blancs, qui se font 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 qui se واخا على امك الحمار دابا نشد امك نقسم امك على خمسه اجي لامك علاش الحمار تاع امك ما مشيتش اليوم للمدرسه ثم اللي دار تاع بوك قلت لي امر غادي يجي خي دار بوك تكولين على بويا وبوك في هاد النار ابو فاني كي تامير لا بيت غرو بيدال فاني كي تامير سي ميل بيت وريش كاستو فيس دو بيت ان كاستو تو سويت فيس دو بيت فا انا بيت الحمار تاع امكم انا بيت انا بيت انا قلت لكم سالي سامو دي مو هير جيتي او تي ما بافي Attends, je regarde avec les jiments. Putain, des gens qui essaient de poser leur main sur la tour Eiffel, tranquille. Mais le hamar, ça veut dire quoi? Tu poses ta main sur la tour Eiffel, ou tu fais semblant de la pousser, ou de lui faire un câlin. Le hamar, ça veut dire quoi? Mais ça veut dire un monument historique. Prends la photo tranquille et va chez toi. Allez, pourquoi tu essaies de. Mais allez, allez! Il y a des gens qui partent tranquille vers la tour Eiffel, posent la main sur la tour Eiffel. Hein? Ah, c'est des journées inoubliables à côté de la main de en haut de la tour Eiffel. Le hamar, chez toi, va. Non, y'en a marre, y'en a marre, y'en a marre, y'en a marre, c'est bon, c'est bon. On n'en peut plus, on n'en peut plus de vous. Aujourd'hui, y'a des gens. Ils n'ont pas de voiture, pas de moto, pas de scooter, pas de maison, pas de toilette, pas de cuisine, pas d'ordi, pas de stylo, pas de papier hygiénique aux toilettes, pas de papier toilette, pas de lampe, pas de verre, pas de jean, pas de chaussures. Ils ressemblent à rien, ils ressemblent à rien, ils ressemblent à rien. Pas de boulot, pas de salaire, pas de pouce. Ils dorment toute la journée, ils foutent rien. Et ils passent leur journée à écrire sur Facebook. Fuck les rageurs. Si vous ne m'aimez pas,
Nique vos mères. Moi, je sais ce que je vois. J'ai de la chance, de la vie. Ferme-la. Ferme-la. Zazlouz. Tu fais Banane. Fac perpello. Fac perpello. سيادنا الزازلوز تفاع البنان الليمون مع البنات تفاع طلطل الليمون. تخيل معايا اخي بسيناريو يقدر يوقع لك في حياتك هو انك تزاد في المغرب تكبر في المغرب تحضر للمغرب كيفاش تتبنى كاس افريقيا يتنظم في المغرب والمغرب ما يديش كاس افريقيا وايبولا تدخل للمغرب وانت تمرض بايبولا وتموت عرفتي فين غتموت فين غتمشي جنم هادي حياتي هادي لا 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 اه مامون جاي اون بون نوت اجوردي سلام على رسول الله الى يا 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 بسم الله ا كيس كيس باس ايسي بوركوا سيت ميوزيك اون في لا فيت اون في زي لا اون بون نوت اه بون نوفيل تا ايكوم بيان وي تيغفا جو سوي با لو ديرني سيت فوا اوليك والبيجي الله يهديك كنت طاكسين جيبوليك وما تمشي سهلة بزاف اوليك والبيجي الله يهديك كنت طاكسين جيبوليك وما تمشي سهلة رجليك اوليك